Bonjour tout le monde. عفوا هذا الدرس راح نبداو بلا كونجوغيزون بعد نفوتو لا غرامير في هذه الوحده استثناء لانه درس لا غرامير يحتاج درس لا كونجوغيزون في هذه الوحده. الدرس تاع اليوم تاع لا كونجوغيزون اللي هو لو بريزون دو سوبجونكتيف. جو بونس شفتوه من قبل ولكن لا بأس من الإعادة. لو بريزون دو سوبجونكتيف هنايا شوفوا بريزون دو سوبجونكتيف معناتها تغير كيما نقولوا لو مود اي لو طون. عندنا الازمنه اللي هما لي طون، عندنا لي مود اللي اكثر من الزمن اللي هو يلم الازمنه. مثلا نقول بريزون دو لانديكاتيف، باسي سامبل دو لانديكاتيف، باسي كومبوزي دو لانديكاتيف، امبارفي دو لانديكاتيف. هادو كامل انديكاتيف. بريزون، باسي سامبل، باسي كومبوزي، امبارفي. كي نقول لك سوبجونكتيف عندنا فيه هو ايضا ستان مود فيه زوج ازمنه. présent du subjonctif, passé du subjonctif. Le subjonctif présent, subjonctif passé. احنا نقراو اليوم le présent du subjonctif. كان le présent de l'indicatif, كان le présent du subjonctif. Alors, c'est un temps, c'est un mode. On va voir le manuel scolaire كتاب مدرسي صفحة 36 نص بعنوان تاكدامت. هذاك النص نسطروا على الأفعال sans pas نستخرجوا الأفعال التالية اللي هي sans pas et démolise. Il fallait absolument que les Français s'emparent de Takdamt يعني يرحلوا عن Takdamt. S'emparent et démolissent. Observez bien ces deux verbes. Mettons d'abord là, comment dirais-je, l'infinitif des verbes. Alors, c'est le verbe s'emparer, démoliser. هنايا بوش مسبوقة. هذه العبارة قلنا il fallait. Il fallait هي نفس هي جاية من il faut. هذا في الباسي، هذا في الزمن هذا في الحاضر. il faut واش تعرفوا ولا il faut نسميوها c'est une tournure. il faut que نسميوها c'est une tournure impersonnelle. tournure impersonnelle يعني impersonnelle بمعنى ما تعود على اي واحد. il faut que يجب، ما عندناش انسان مثلا نقول هنا نو ما كانش هذا. il faut que هكا عبارة une tournure impersonnelle qui indique que quelque chose est nécessaire, doit être fait. حاجة مهمة لازم نكونوا درناها نستعملوا il faut que. Après l'expression le verbe اللي يجي بعد l'expression هذه لازم بالضرورة يكون au subjonctif. كي تكون عندنا لا tournure impersonnelle il faut que ولا il fallait que نفسهم هما le verbe اللي يجي بعدها il se conjugue au subjonctif. Au subjonctif bien sûr présent. Deuxième phrase. Le gouverneur ordonna que l'on démolisse sur le champ toutes les maisons de Takdam. Alors, هذا le verbe أيضا démolisse راهو مصرف le subjonctif. Présent du subjonctif bien sûr. هذو les verbes قبل كل verbe نلقاو une conjonction ولا كلمة. هذه الكلمة اللي هي كلمة إذا لاحظتوها que لاحظناها que كيقول لك واحد واش هو que. كي شفنا الدرس تاع
شفنا كيقولنا c'est un pronom relatif. C'est un pronom relatif. بصح اللي شاف الوحده الاولى كي درت اني درت درس تاع لي بروبوزيسيون كي درت juxtaposition coordination subordination. قلنا dans la subordination il y a deux parties, proposition principale et proposition subordonnée. قلنا la proposition subordonnée peut être introduite par un pronom relatif نسميوها la relative, ولا قلنا تقدر تكون مسبوقة بune conjonction de subordination. conjonction de subordination لا locution conjonctive على حسب مركبة ولا فيها جزء واحد. ذكرنا من بين les conjonctions comme, quand, lorsque. ذكرنا que ماشي ce n'est pas un pronom relatif في الحالة. نسميوها une conjonction de subordination. Conjonction de subordination. إذن الآن نتعرفوا على le subjonctif présent. Le subjonctif présent exprime une action incertaine, non réalisée au moment où nous nous exprimons. Subjonctif présent. كي نقول لك présent معناتها هذا الحاجة l'action هذا الحدث اللي راح توصفه اللي راح تصرفه في le présent معناتها c'est le moment où nous nous exprimons. الزمن المضارع. المضارع معناتها الزمن الذي نتكلم فيه ولا نعبر فيه. هذا هو المضارع اللي هو le présent. Maintenant subjonctif. Subjonctif واش يمثل ولا يدل على ماذا ولا il exprime quoi? Une action. Une action incertaine. Même une action incertaine. Ça vient de l'incertitude. معناتها حدث لست متأكدا من وقوعه. حدث لست نقولوا حدث غير يعني ما نبلش اسكو يصرى ولا ما يصراش. انسيرتين يعني راهو في الشك. l'incertitude هي الشك. Alors, on emploie le subjonctif présent dans la subordonnée quand le verbe de la principale exprime un sentiment. Donc, شوفوا مليح حنا شفنا من قبل. شوفوا هذه أهمية الدرس تاع لي بروبوزيسيون اللي يقول بروبوزيسيون. درس لي بروبوزيسيون محذوف ولكن اللي قراه يعرف برك واش راني نهضر، اللي ما قراش ما يقدرش يعرف. خير لا سوبورديناسيون واش قلنا تكون اون بروبوزيسيون برينسيبال بلوس بروبوزيسيون سوبوردوني. هنا كان ان فيرب بروبوزيسيون معناتها خي فراز كومبلكس فيها دو بروبوزيسيون فيرب. هذا لو فيرب وقتها نصرفوه في لو سوبجونكتيف. وقتها يتصرف لو سوبجونكتيف كي يكون هذا الفعل il exprime quoi un sentiment. كيكون فعل تاع عواطف تاع حواس un sentiment. هذه سونتيمون كانوا بزاف لي سونتيمون من بينهم عندنا لو سوي التمني، لو ديزير التمني ايضا، le souhait, le désir, la peur الخوف، le regret الندم، la volonté معناتها أريد شيئا ما، la crainte عندنا l'incertitude عدم ولا الشك أيضا نقدروا نقولوا لو دوت اللي هو الشك بصحيح عبارة، ولا الأمر هذو الحوايج تاع العواطف ولا تاع الأفعال هذو اللي يدلوا على العواطف هذو هما اللي يكون فيهم الفعل هنا نديرو في لو سوبجونكتيف. كي ما يكونش هذا الفعل يعبر لي على ان سونتيمون ما نديرش في لو سوبجونكتيف، نديرو في لانديكاتيف، نديرو لو فيرب ا لانديكاتيف. نقدروا نشوفوا باغ اكزومبل اون دي
وي لاحظوا حاجة في لا conjugaison بلي لي verbes au subjonctif présent les verbes au subjonctif présent لازم يكونوا مسبوقين بواه لازم يكونوا مسبوقين ب que هذه لاصقة شوف لازم يكون مسبوق ب que que plus pronom personnel plus verbe conjugué bien sûr هذا هو le subjonctif ولا présent subjonctif présent subjonctif نحط que نزيد مثلا نقولوا que je mange que je mange que je mange هكا التصريف تاعي الآن les terminaisons en subjonctif présent les terminaisons النهايات هما كالتالي لكل الأفعال كيما l'imparfait عندي ES IONS IEZ ENT هي خليط كنقولوا خليط بين البريزون المضارع تاعنا و l'imparfait علاه بريزون هذه تاع البريزون نفسها تاع البريزون نفسها هذا وين نلقاهم في l'imparfait هذا بريزون وهذه imparfait يعني خليط سهل ES IONS IEZ ENT هذو نحفظوهم لي terminaisons بعدها نشوفوا افعال نبداو بافعال بروميير جروب دائما واش ندير نحي ار بلس terminaison pour le deuxième groupe نحي ار ونزيد لها I2S بلس terminaison هذو هما troisième راح نشوفوهم في درس لورتوغراف راح نشوفوا التصريف تاع الافعال في الثالث لانهم عندهم طريقه خاصه نخليهم في لو 3 في لا ليسون دورتوغراف الو قلنا بلي لا كونجونكسيون لازم تكون دائما نعرفوا كو هذه قلناها من قبل اللي فيهم كامل لازم يكون كو ومن بعد يجي جو ولا تو ولا المهم كو بلس برون بيرسونيل وفي الجملة عادي يقدر يكون que plus sujet يعني قدر pronom قدر في اسم مثلا que l'homme que il qui excusez-moi alors un sentiment هذه قلناها الآن عندنا حاجة أخرى واللي هي نقدروا نلقاو verbe subjonctif dans quelques propositions circonstancielles. Les propositions circonstancielles ont le but, la cause, conséquence, mais هم circonstancielles. مثلا fais ton travail en attendant que je revienne. Fais ton travail. Que je revienne. On a le verbe s'intéresser. Ou se réunir, on a deuxième groupe, نحيو IR, on déroule I2S, ENT. Et le verbe F, phrase F, s'intéresser, نحيو ENT, excusez-moi, نحيو ER, on zédou ENT parce que كان مع il avec S. C'est ça le leçon de présent du subjonctif, هذا واش فيه les terminaisons تحفظهم الفعل الأفعال مجموعة ثانية تزيدو لهم ES ومجموعة ثالثة راح نشوفوهم كحالة خاصة في درس أورثوغراف اللي راح يجي بعد لا grammaire. J'espère que vous avez compris la leçon et on se voit dans la prochaine leçon. La leçon vous la trouverez تلقاوها في أسفل الفيديو. Au revoir.